السلام علیکم دوستو، اڄ دی ویڈیو دے وچ ویلے منڈے دے متعلق گفتگو کریسوں۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ پہلے اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر گھنو تے نال گھنٹی دے نشان کوں دبا گھنو۔ ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ ویلے منڈے دے مطابق۔ سئیں جیڑھا ویلا منڈا ہے، او سئیں شراز جیڑھا ہے چائے بݨائی ٻیٹھا ہے۔ جی ہاں۔ تے ویلا منڈا جیڑھا ہے، او چاہ پیتی سی تے آکھے مزہ کائنی آندا پیا، آکھے پتی گھٹ سٹی، آکھے چاہ، چٹی چاہ ہے۔ آکھے چٹی چٹی ہے۔ جی ہاں۔ ول سئیں ویلا منڈا آکھے، میں آکھے رات کوں لئی آویں تے آکھے میکوں پتہ لڳے جو آکھے ساݙے جھوپڑیاں والے دے گھر سئیں فوتگی تھی ڳئی ہے۔ آکھے ساݙے جھوپڑیاں والے دے گھر جیڑھا ہے فوتگی تھی ڳئی ہے تے آکھے نماز جنازے تے میں نہیں ونڄ سڳدا۔ آکھے رات نماز جنازہ سئیں رات کوں، ول آکھے رات تاں آکھے میں لئی آویں تے آکھے ہݨ ول ڄل تے آکھے انہاں دے گھر فاتحہ خوانی آکھنے۔ جی ہاں۔ سئیں ول جیڑھا ہے ویلا منڈا تے جیڑھا ہے ٻیا علی۔ جی ہاں۔ او سئیں ڳئن، گݙی جیڑھا ہے ان لاک کیتے نے تے گݙی دے وچ ٻہہ تے ول جیڑھا سفر دے وچ ڳئن۔ تے ویلا منڈا آکھے شام دا جیڑھا اے والا ٹائم ہوندے، آکھے ڈھلدی آکھے دیگر، جی ہاں۔ آکھے اے والا آکھے میکوں ٻہوں پسند ہے۔ جی ہاں۔ ول سئیں جیڑھا ہے ویلے منڈے ہوری ہن، او سئیں اتھائیں کر پڄن تے آکھے گݙی دے اتوں جیڑھا ہے ٻاہروں نہیں سے لاہندے، جی ہاں۔ آکھے ٻاہروں جیڑھا ہے کتے گھمدے ودن، آکھے اڳے آکھے اتھاں کر ہک شور ہوندے تے آکھے اڄ جیڑھا ہے، سناٹا ہے۔ آکھے ایہو ہے، خاموشی ہے، جی ہاں۔ آکھے اوندی وجہ توں، غمی دی وجہ توں۔ جی ہاں۔ ول سئیں جیڑھا ہئی، او ایہو، او آ ڳئے۔ جی ہاں۔ انہاں کوں ویلے منڈے ہوری کوں سئیں گھر گھن ڳئے تے ول تے اتھائیں کر ونڄ تے جی ہاں۔ انہاں کوں کھٹ دے اتے ٻلہائے نے۔ تے ول سئیں جیڑھا ہے ویلا منڈا سئیں اتھوں کر انہاں کوں سئیں مل تے ول جیڑھا ہے واپسی آن پئے۔ جی ہاں۔ ویلا منڈا آکھے ول سئیں واپسی سئیں گھر آئن سدھا۔ ویلا منڈا آکھے سئیں، انہاں لوکاں نال آکھے، جی ہاں۔ تساں آکھے محبت کیتی کرو۔ جی ہاں۔ آکھے اے ݙٹھے وے آکھے تہاݙے سامݨے آکھے کیویں پیار نال پیش آندن۔ جی ہاں۔ ویلا منڈا آکھے میں ہݨ انہاں جھوپڑیاں والیاں دے گھر آکھے فاتحہ خوانی تے ویندا پیاں تے آکھے کجھ ویور آکھے میکوں ایہو جیہا کمنٹ کریسن جو شہزاد ہݨ تساں فقیراں دے گھر فاتحہ خوانی تے ویندے پئے وے۔ ول سئیں اتھوں کر جیڑھا ہے ویلے منڈے ہوری گھر آئن تے ول سئیں جیڑھا ہے انہاں آکھے ہݨ جیڑھا ہے امی کوں چاوݨ ویندے ہیں۔ تے ول سئیں ویلا منڈا آکھے سئیں اجازت گھن تے ول سئیں سدھا ڳئن سئیں ہوٹل تے۔ ویلا منڈا آکھے سئیں پہلے ونڄݨ توں پہلے آکھے میکوں ہک ڳالھ یاد آ ڳئی ہے جو ویڈیو اپلوڈنگ کرݨی ہے۔ ول سئیں اتھوں کر ابو کنوں اجازت گھن تے ول سئیں ڳئن ہوٹل تے، اتھوں کر ہک جیڑھا ہے وی آئی پی ناشتہ کیتے نے۔ ول سئیں گاجر تے آلو مٹر ہن، گاجر تے آلو تے ٻئی مٹر ہن تے ٻیا سئیں دال ہئی تے ٻیا سئیں سلاد ہئی تے ٻئی سئیں ݙو ترائے روٹیاں ہن تے ٻئی سئیں روٹی کھا تے ول سئیں اتھوں چاہ پی تے ول سئیں سدھا لئی ڳئن۔ ول سئیں اتھاں کر ونڄ تے ماموں جان ہوری کوں ملن تے ول سئیں آکھے نے، امی کوں چاوݨ توں پہلے آکھن میݙا جیڑھا کزن ہے، آکھے انہاں دا اپینڈکس دا آپریشن تھئے، آکھن انہاں کنوں مل گھنوں تے ول جیڑھا ہے۔ ول سئیں اتھوں کر امی جان ہوری کوں چا تے رات دے 10، 11 وڄے گھر آئن تے ویلا منڈا آکھے ہݨ ݙیہدے پئے وے ہر کوئی سم چکے، بندہ کوئی کائنی، کیمریاں دے وچ ݙٹھے سی۔ سئیں بوہا کھڑکائے نے تے ول سئیں ابو ہوندا سئیں ایہو گیٹ نہ کھلیندا ہئی تے ول سئیں او سئیں عمیر کوں آکھے، آ توں آکھے نبیل چا آ تے آکھے آپاں ایہو فون کریں۔ ول سئیں جیڑھا ہے فون کیتے نے تے ول جیڑھا ہے ابو ہوندا آئے دروازہ کھولے سی تے ویلا منڈا آکھے، کافی دیر آکھے بٹن شٹن لائے سے تے آکھے ہݨ جیڑھا ہے ٹائم تھی چکے 1 وڄدا پئے تے آکھے ول جیڑھا ہے ہݨ اپلوڈنگ او ایڈیٹنگ کریندا پیاں تے آکھے 2، 3 وڄے آکھے تہاݙا بھرا ونڄ تے سمسی، ول سویر کوں اٹھیسی 7، 8 وڄے۔ اتھائیں کرے نا اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو، نال گھنٹی دے نشان کوں دبیسو۔ ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک اللہ حافظ، بائے بائے۔